السلام عليكم. انا نورا جباري. اليوم غادي نقدم لكم واحد الوصفات لتبييض الاسنان. فتابعوا معايا، غادي نوريكم وصفات لتبييض الاسنان ووصفات باش نحيدوا الريحه الكريهه من الفم. بالنسبه للناس اللي عندهم مشاكل بطبيعه الحال يعني ديال اللثه او لا في الضروس ديالهم، ضروري يستشيروا مع طبيب اسنان متخصص. Mesdames et messieurs, bonjour, je suis Madame Nora Jouari. Aujourd'hui, je vous ramène des recettes pour enlever le calcaire et blanchir les dents. Donc, bien sûr, pour les personnes qui ont des problèmes de dents ou de gencives, il est important d'aller chez un dentiste ou bien un orthodontiste. Alors, restez avec moi pour voir ces recettes maison, bien sûr, afin d'enlever le calcaire et blanchir les dents. Premièrement, je vous montre mon plateau, voilà. Donc, je vais vous donner les ingrédients. Donc, premièrement, j'ai du vinaigre. Alors, j'ai du vinaigre, comme vous voyez, de table, ce qu'on met dans normalement dans notre salade. J'ai ici la levure chimique, voilà, comme vous voyez. J'ai la levure chimique. Voilà. Alza. Ou bien, idéal, vous pouvez prendre la levure que vous préférez. Donc, si vous n'avez pas de levure chimique, on peut très bien prendre des bicarbonates de soude, bien sûr. Ils feront l'affaire. Voilà. Donc bicarbonate de sodium. Alors هنايا أوريت لكم الخل، عندنا الخميرة الكيميائية، عندنا بيكربونات دو صوديوم، وعندنا بطبيعة الحال الملح، حتى هو ديال الطعام ديالنا. alors du sel voilà. عندنا كذلك الخميرة المعجنة، هذه الخميرة ديال الخبز. alors nous avons la levure. Regardez, ça c'est la levure qu'on met pour faire du pain. Donc انا دابا تنوري لكم كاع العناصر اللي غادي نحتاجو. هنايا بطبيعه الحال شتات الاسنان و دونتيفريس ديالكم اللي كتستعملوا. كذلك عندنا هنايا القرنفل. الوغ جي ايسي لي كلو دو جيروفل. عندنا ها هما جبتهم هنايا مسامر، هنا مطحونين وهنا ماشي مطحونين، باش تشوفوا المقادير اللي عندنا واضحين ومزيان. فوالا. كذلك قلت لكم بالنسبه للمنسمات غادي نحتاجوا الحامضه. ها هي ان سيترون. nous aurons besoin d'un citron pour l'odeur et les arômes. هادو المنسمات اللي كنستعملوا للحلويات. هاد المنسمات هادو راه الطريقه ديالهم بسيطه، اللي باغا رائحه طيبه في الفم ديالو راه كاين هذا الفاني. Nous avons ici l'arôme de vanille, l'arôme de pistache, ديال الفستق، وهذا ديال الليمون. alors l'arôme d'orange. هاد المنسمات هادو بالنسبه للرائحه الكريهه. دابا غادي نوري لكم كيفاش اننا غادي نستعملوا هاد الماسك. الماسك ديالنا بسيط، كتاخذوا واحد الاناء، يا اما كتاخذوا فيه معلقه ديال زيت العود وكتخلطوا معاها الدونتيفريس. هاد العناصر كامله اللي كتشوفوا هنايا ممكن تاخذوا هي جوج العناصر. انا كنوري لكم كاع طرق باش نبيضوا الاسنان ديالنا. ممكن ناخذوا هي زيت العود بوحدها، نديروها في الفم ديالنا ونقمقموها مزيان. alors je peux prendre une cuillère à soupe d'huile d'olive, la mettre dans ma bouche pendant 5 minutes. Eh oui, 5 minutes et je nettoie avec mes dents. Et bien sûr, ce qu'on appelle les gencives. Je peux prendre aussi les clous de girofle, les mélanger ensemble dans un récipient et brosser mes dents avec. Alors, soit je brosse mes dents avec de l'huile d'olive, soit je brosse mes dents avec le dentifrice et les clous de girofle. يا إما غادي نحكو الأسنان ديالنا بزيت العود، اولا غادي نحكوهم بالدونتيفريس وزيت العود، اولا غادي نحكوهم بالدونتيفريس والقرنفل. نقدروا نخلطوا هاد العناصر اللي تتلاحظوا هنايا اللي وريت لكم كاملين في اناء، غير هو
من الاحسن الواحد ما يخلطش كثره المكونات. علاش؟ يقدر يسبب لنا اضرار اخرى. من الاحسن اننا ناخذ جوج ديال العناصر. الوغ من الاحسن نستعمل هي زيت العود بوحدها مع الدونتيفريس، اولا الدونتيفريس مع القرنفل، اولا الدونتيفريس مع الخميره هذا الكيميائيه كي تلاحظوا، اولا الدونتيفريس مع الخميره ديال الخبز. Soit je vais utiliser le dentifrice avec la levure chimique avec quoi on fait les gâteaux, soit la levure avec quoi on fait le pain. D'accord? Ensuite, je peux aussi mélanger le dentifrice avec du sel et brosser mes dents. نقدروا نخلطوا الملحه مع الدونتيفريس ونحكوا به الاسنان ديالنا، كيعطينا واحد الرائحه زكيه، كيحيد لينا لي طاش وكيصفي وتيبيض لنا الاسنان ديالنا. نقدر غادي نخلط ثاني هذا الدونتيفريس ديالي مع البيكربونات الصوديوم، نخلطهم مع بعضياتهم. هاد جوج ديال العناصر نخلطهم مع بعضياتهم. سوا جو ميلونج جوست لو دونتيفريس اي لي بيكربونات دو صوديوم. نقدر نخلط الدونتيفريس مع عصير الحامض. Alors, je peux mélanger le dentifrice avec du jus de citron dans un récipient et je brosse avec mes dents. Je brosse mes dents. كذلك بالنسبة لهاد المكونات اللي وريت لكم هنا كاملين، نقدر ناخد الدونتيفريس ونخلطو مع الخل. Je peux aussi utiliser du vinaigre et un petit peu de dentifrice pour brosser mes dents. Est-ce que c'est clair? Donc هادو بالنسبة للطريقة ديال تبييض الأسنان. بالنسبة للرائحة الكريهة، الرائحة الكريهة الله يحفظنا ويحفظكم، أول حاجة هو نستعمل واحد الدونتيفريس اللي يكون فيه واحد العطر ديال الفلوور اللي غادي يحيد ليا بعدا الرائحة، هي الأولى. هاد الدونتيفريس نقدر أنني نستغنى عليه بالنسبة للرائحة ونستعمل أشياء أخرى. مثلا ناخد زيت العود نقمقمها في فمي ونشلل بها الفم ديالي، راه كتحيد الرائحة الكريهة. Pour enlever la mauvaise odeur, on prend une cuillère à soupe de huile, on la met dans notre bouche et on nettoie avec notre bouche. D'accord? Et on éjecte le contenu, d'accord? Pour nettoyer notre bouche. Soit je prends un petit peu d'eau et je mets du sel et je le mets dans ma bouche aussi pour enlever les mauvaises odeurs. يا اما غادي ناخذ شويه ديال الملحه مع الماء في شويه ديال الماء وغادي نقمقموه في الفم ديالنا، حتى هو كيحيد الرائحه الكريهه. هادو العناصر اللي عندنا في الدار متوفرين، اي واحد ممكن انه يستعملهم باش يحيد الرائحه الكريهه. الطريقه ديال المعطرات اللي قلت لكم ديال الحلويات فهي اسهل ما يكون. غادي ناخذ شويه ديال المعطر نديرو في اناء، نزيد عليه شويه ديال الماء ونقمقم به الفم ديالي، كيحيد ليا الرائحه الكريهه. اي معطر كي قلت لكم غادي ناخذو يا اما ما زهر حتى هو ممكن تستعمليه، او لا هاد المنسمات ديال الحلويات. الوغ pour les mauvaises odeurs je peux utiliser les arômes, soit pistache, orange, vanille, soit ce que vous voulez, ce que vous avez dans votre cuisine, d'accord? Alors je mets un petit peu dans un récipient, dans un verre ou une tasse. Je mélange mon arôme avec un petit peu d'eau et je le mets dans ma bouche afin de nettoyer bien ma bouche avec et j'éjecte. Ensuite, je vais sentir que j'ai une bonne odeur dans ma bouche. هادو من الأسرار اللي ممكن أننا نديرو باش نبيضو الأسنان ديالنا وباش نحيدوا الروائح اللي ماشي طيبه. بالنسبه لهنا كي تلاحظوا ها هما العناصر عندي، نقدر نوري لكم شي طريقه ديال كيفاش غادي نخلطوا هذا الشيء. انا غادي ناخذ واحد شويه ديال زيت العود بحال كي تلاحظوا، ها هي انا غادي نخلط زيت العود، غادي نزيد عليها واحد شويه ديال الخميره الكيميائيه، ها هي، وغادي نزيد عليها شويه ديال كربونات الصوديوم، غادي نخلطهم مع بعضياتهم بحال هذا الشكل. غنزيد شويه ديال الملح، ها هو. Alors ici, je mélange une petite cuillère d'huile d'olive, un petit peu de
levure de pain, un petit peu de sel et un petit peu de bicarbonate de soude. Il faut mettre une petite quantité juste avec quoi vous allez brosser votre dent. Attention, faut pas trop mettre. J'aime pas laisser les trucs après moi. Faut pas mélanger trop de choses, mettre au frigo et dire que je vais frotter avec mes dents demain ou après-demain. Non, vous utilisez la petite quantité juste pour brosser vos dents sur place. Si vous avez votre partenaire, il peut utiliser le reste ou bien vos enfants. C'est tout. الوغ هنايا الله يخليكم غادي نخلط العناصر اللي فقط غادي نستعملها لمره وحده للاسنان ديالي باش نحك سناني. الا باش يطيح لكم شي حاجه ما تخليوش في الثلاجه وتقولي عاد تجي تستعمليه، خطا، لان يقدر يسبب لك اضرار في الفم ديالك. غنخلط العناصر نحك بها مزيان الاسنان ديالي باش نبيضهم وما نزيدش شي حاجه اخرى. هنايا كي قلت لكم خلطت الملحه، القرنفل، هذا الكربونات الصوديوم و درت الخميره العاديه المعجنه. غادي هنا في بلاصه غادي نستعمل الخل، غادي ندير هذا شويه ديال الاغوم اللي قلت لكم معطر. انا ديجا عندي هنايا القرنفل، غنستعمل لاغوم ديال البيستاش. هانتوما باش تشوفوا كيفاش انا غادي نخلط كلشي مع بعضياتو باش انت شويه شويه. alors je vais mettre un petit peu d'arôme et je vais mettre du dentifrice bien sûr. هاد العناصر غادي نخلطوهم من الاولين. alors il faut mélanger d'abord tous les ingrédients que j'ai mis, regardez bien, pour qu'ils puissent s'homogénéer entre elles. Voilà, voilà, tous les ingrédients, voilà, tous les ingrédients, ils vont se mélanger ensemble et être homogènes. Voilà. Ensuite, je vais mettre un petit peu de dentifrice, comme vous voyez. Voilà. Juste la quantité avec quoi je vais brosser mes dents. Voilà. Je vais bien me brosser les dents. Et je mélange. Voilà. À l'aide, bien sûr, de ma brosse à dents. alors هيا لا بروس دون ديالتي، غادي نشد هاد العناصر وغادي نزيد نخلطها مزيان بالشتاء ديالي الاسنان. كي تلاحظوا هيا ها هما العناصر ديالي، نخلط مزيان وغادي نحك بهم سناني. ها هي الكونتيتي راه كافياني باش نحك بها مزيان. نحك المره الاولى ونزيد المره الثانيه ونزيد المره الثالثه. هاهي شتيها؟ اولا نستعمل واحد الكونتيتي ونخلي الاخر مثلا هذا الشي حد اخر اللي معك في البنزين يحك حتى هو سنانو مزيان. هاهي دابا كي واحد الرائحه طيبه ديال هذاك لاغوم ديال البيستاش، تيتشم ريحه البيستاش، غيخلي لي رائحه زكيه وغادي يبيض لي الاسنان ديالي. alors ici pour cette recette elle va blanchir mes dents et elle va me laisser une bonne odeur dans ma bouche. هادو هو لاستيس اللي قلت لكم اليوم. نتمنى ان الحلقه اليوم تكون نالت الاعجاب ديالكم. ما تنساوش تدعموا القناه ديالي باللايك وتابوناو معايا. Mesdames et messieurs, merci d'avoir vu cette vidéo. N'oubliez pas de vous abonner et de liker. Merci.